ہر بندے دا جیویں جیویں وس چلدا ہے، کوشش تاں میری پوری کریندے پئن۔ ٻیا ہک قاسم نامی ہومیوپیتھک حکیم ہے، او رابطہ کریندے، او آہدے یار میں کوئی پیسے نہ گھندا، میں فری دوائی ݙینا، اویس ملک کوں، اویس ملک انشاءاللہ بلڈ دی جان چھٹ ویسی۔ اوندا طریقہ کار، اوندا آئرن the test کرواؤ۔ میں ہک ݙینہہ وار ڳیا، آئرن the test نہیں تھیا، ولا ول ڳیا، ٻئی ݙینہہ وار ولا ونڄ کے آئرن the test کرائے میں۔ ہݨ چھوٹے پیشاب دیاں تصویراں بݨا کے میرے بھیجو۔ اے جھنگ دا ہے، او بہاولپور دا ہا، جیڑھا تہاکوں پہلے حال ݙتا میں۔ تاں اینکوں میں بھیج ݙتے نے، آہدے میں دوائی ایجاد کریندا پیاں، جیڑھا بون میرو اپݨا تہاݙے ٻچے دا کم نہیں پیا کریندا، جیندا بلڈ نہیں پیا بݨیندا، میں جیڑھی دوائی ݙیساں، او ہے ہومیوپیتھک دی، تاں او ایندا بون میرو جیڑھا بلڈ نہیں پیا بݨیندا، کم نہیں پیا کریندا، اوندے نال کم کریسی۔ ساری دوائی دا اے نتیجہ، اے رزلٹ ہے۔ اگر تہاݙے ٻچے ٹھیک تھی ونڄن، تاں میں خود اوکوں آکھیا، میں کہ میں ڈھیر سارے مریض تیکوں مطلب کہ ݙتے ویسن، پیش کیتے ویسن کہ توں انہاں دا وی علاج کر، بے شک۔ ٹھیک ہے، اگر ہا ایندے وچ اصل مسئلہ اے چلدا پئے، لوگ ایندی تانگھ وچ کھڑن۔ ٻچہ اے کلھا اے نہیں بیمار، ٻئے ڈھیر سارے مریض ہن، صرف ایندی تانگھ وچ کھڑن کہ اے جیڑھی جاہ توں اگر اللہ دی کلام نال، کہیں دم نال، کہیں حکیم نال، کہیں ڈاکٹر نال، کہیں ہسپتال وچوں یا بون میرو ٹرانسپلانٹ نال ٹھیک تھیندا ہے، اوندے بعد سارے تانگھ وچ کھڑن کہ سارے وی ٻچے ہن، اساں وی انہاں دا علاج کرویسوں۔ انشاءاللہ ماہ رمضان دا صدقہ، انشاءاللہ اے اویس ملک وی تے سارے انشاءاللہ ٹھیک تھی ویسن۔ اے حال احوال ہے، فی الحال اوں دوائی بھیجݨی ہے، اوں آکھے میں پارسل کریساں۔ جھنگ والے قاسم صاحب آکھے ہومیوپیتھک، میں اوکوں تصویریں بھیج ݙتیاں ہن، اوکوں آئرن the test کرا کے بھیج ݙتا میں۔ فی الحال پینڈنگ اچ ہے، 5 ݙینہاں بعد بھیجیندے، 10 ݙینہاں بعد بھیجیندے دوائی، او دوائی یوز کریساں، انشاءاللہ پراپر طریقے نال یوز کریساں۔ اوندا ولا جو جیڑھا رزلٹ آسی، وت اوکوں مطلب کہ اوندا جیڑھا نتیجہ نکلسی، او ݙسیسی بھی ہݨ جیڑھے نا ساݙے کن ایندی دوائی نال بون میرو کم نہیں کریندا، یا بون میرو کم کرݨ پئے ڳئے۔ جوں ہی کم کرݨ ویسی، میکوں پتہ لڳ ویسی بھی ایندا کوئی بلڈ نہیں لڳدا، ایندی جان چھٹ ڳئی بلڈ توں۔ جوں ہی چھٹسی انشاءاللہ ویڈیو لیساں۔ اور میری کوشش اے ہوسی، جیویں تساں اویس ملک نال پیار کریندے وے، میں وی تہاݙے ٻچے نال ایویں پیار کریساں۔ میں نال میکوں ڄلݨا پوسی، میں اوں حکیم کن، اوں ڈاکٹر کن، اوں ہسپتال تہاکوں نال وی گھن ویساں۔ کوشش اڳے وی میری ایویں ہوندی ہے کہ ایویں اللہ پاک ݙتی ہے مصیبت تاں کٹیسی وی اللہ پاک۔ ہک جوان ہسپتال رلدا ودا، بلڈ زندگی چ پہلے دفعہ لواوݨ آیا ودا۔ تاں میں اپݨے اویس ملک قرآن ݙتے، پہلے میں اوکوں بلڈ لوائے، میں کوئی اوندے تے احسان نہیں کیتا۔ نواں ہا، در بدر تھݙے دھکے کھاوے ہا، ڈاکٹر او آہدا یار اے کیا کرݨا تے فلاݨا کیا کرݨا، میں آکھیا توں چپ کر کے میں نال ودا رہ، ہݨ حالات ݙیہدا رہ، آئندہ تیکوں مشکلات نہ تھیسی۔ آہدے کہ ٹھیک ہے۔ تاں ایویں وی لوگ انتظار ہی کھڑن کہ اویس ملک جتھوں وی جیڑھے ویلے وی ٹھیک تھیسی، اساں اوندے مطابق علاج کرویسوں۔ تے لوگ، ڈھیر سارے لوگ رابطے اچ ہن میرے نال، کہ آہدن یار جیویں وی اویس ملک ٹھیک تھیوے، ساݙے نال حال احوال کریسیں۔ میں انشاءاللہ اے نہیں بھی لکاوݨا ہے یا میں اوکوں ݙسیساں جیڑھے میرے ڄاݨݨ والے نے یا میرے جیڑھے نال میں رابطہ کرن، میں جیڑھا سوشل میڈیا تے لا ݙیساں صاف ظاہر ہے ہر بندے کن پہنچ ویسی۔ انشاءاللہ دعا کریسو اپݨے ٻچیاں واسطے وی تے اویس ملک واسطے۔ اللہ پاک صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔